ساݙا وی فرض ہے کہ تہاکوں وفا دا جواب وفا نال ݙیوں۔ اتھاں اساں اپݨے دور اقتدار اچ بہشتی نہر کݙاہیں بند نہیں تھیوݨ ݙتی۔ ایویں ہی خیر ہووے تے پیوݨ دا پاݨی سب توں وݙا مسئلہ ہے۔ سب کوں پتہ ہے، بزرگ ٻیٹھے ہن سارے۔ اب اڄ چکاں دے چکاں واٹر سپلائیاں پہنچ ڳئے۔ رانا محمد قاسم نون۔ اے اللہ سئیں معجزہ کرویندے۔ باری تعالیٰ ساکوں ہمت ݙیندے، جرات ݙیندے، استقامت ݙیندے کہ اساں تہاݙی نوکری کریندے۔ ایں توں بعد سب توں وݙا منصوبہ جیڑھا گیم چینجر ہوسے، ایں وسیب کیتے، ایں علاقے کیتے اور بالخصوص چکوک کیتے، اساں نیشنل انڈسٹریل پارک منظور کرائی کھڑے ہیں چکوک اچ۔ 500 ایکڑ تے جیڑھے ویلے او پارک بݨیا، پورے پاکستان توں اور پاکستان دے ٻاہروں اتھاں لوگ فیکٹریاں لیسن، کارخانے لیسن اور بے روزگاری دا خاتمہ تھیسی۔ رانا محمد قاسم نون، رانا محمد قاسم نون۔ دوستو، بھراؤ، ساݙی ہمیشہ خواہش رہی ہے کہ بے روزگاری دا خاتمہ تھیوے، غربت دا خاتمہ تھیوے، جہالت دا خاتمہ تھیوے، پسماندگی دا خاتمہ تھیوے اور لوگاں کوں، اللہ دی مخلوق کوں انصاف ملے۔ سجاد خان بلوچ صاحب نے جیڑھے وی اڄ مطالبات رکھن مزید، اساں او سارے منظور کرینے۔ ہک دفعہ ول اساں تمام اکابرین دا، معززین علاقہ دا، سارے وسیب دا، میزبان مجلس دا شکریہ ادا کرینے اور اللہ نال دعا کرینے کہ اللہ سائیں تہاکوں ہسدا رکھے، وسدا رکھے، کھیݙدا رکھے۔ وما علینا الا البلاغ المبین۔